سیاہیں شپانی نوک تو میں دیدگانی روک تو مبارک قاضی اولی رندہ من کے استے تو بگش کے اشتاد نوہا اردو کالجہ دیتا غلام ای رویہ مطلب ای رویہ چوشی تئی گو جیا رہے مگر شاعری کا گناہ ہے مجھے تو میں قومے تو مارا ادنا نام و دھپکنک لوٹے مگر شاعری جرمی گناہی خیر ہسٹری میکر بلوچی شرپندے گوشدارو کچارو کا شمارندو جاگا نشتگے تو شدراو سلامت باتیں منا ایسا خاموش شما زانت کہ ما ہسٹری میکر تہا وتی یوٹیوب چینل تہا بلوچی لفظانک بلوچی چاگرد بلوچ دودمان بلوچ زندے بارہا گب جنے وہ زندے جتا جتائیں پیڑانچی سیادی داروں کے مرد منگوں ہم نیادو ہم دیوان پہ مرچی میں دیوانہ یک انچے نامی واجہ ساڑی ہیں کہ ہاں توصیف و سطح و پجارے اے چوڑا محتاج نہیں آئیے نام وقت ہے یہ پجارے آئیے شاعری وقت ہے یہ پجارے میں مرچی کے مہمان انت وجہ بشیر بیدار وجہ بیدار صاحب منترہ وطی دیوانہ وشت کشا وجہ تو وجنام بات ہے بعض منت ہوتا ہی بعض کے استے منتوارا وجہ منتوارا تئی منتواری بغیر کہ تو ہمارا وحد داتا ٹائم داتا ہی تیز رفتاری زمانہ کا وحدہ تو گوما ہم نے یاد ہے بچہ اللہ تی راج کے نا وانندہ با یا نیم وانندہ با گوڑا آوتی مردمہ زندے تہا اچوڑے عزت و ارزش ندیا نو مردمی کے مرت شو نونگوڑا آئیے عزت و ارزش تے حیالا کنا وجہ یہ منی وشباتی ہے کہ یکی وہ منتی شاگرد کہ تو منہ اسکولہ وانے تا من طرح چھے سوال جواب بلوچی سوال جواب چھے گپی گوشی منی گوما سوال جواب کر گئے بلے منی وشباتی ہیں کہ منتی گوما ہے گلگدارا انیاد مجلسہ گونتو ہمترانا نما وجہ روی وطی جستانی نیمگا روایتی جستما ای واسطہ کنگانا کہ تو چونت کے پدکایا تر سکیندہ ای جست دیما کھایا بلے ما غورال سجی لفظاں کے سراور کنے انو کے بلوچی تو وہاں گائے گندگ گائے شاعری نبشتہ بو گئے آزمات نبشتہ بو گئے اندگی جتا جتا ہے تکا نبشتہ بو گئے یہ انو کے بعد لفظاں کا ادب تئی جند بشیر بیدار چنچو مطمئن صدقیں کہ شر لفظاں کی ساچک بو گئے وجہ گپشی کہ اما عمر حساب آنا مبارک قاضی چما باز کسترے مبارک قاضی اولی رندہ من کے استے تو بگش کے اشتاد نوہا اردو کالجہ دیتا غلام پارو کا یا پجارو کی گمہ کنائے تھا منگشا شر شاعری کرنا ہے چھدو پد منیر مومن من دیتا منیر رنگ و دروشم چا اندگا شاعران کشے چو جتائیں آزاد شاعری تو یا گشتو کنے یا جدت پسندی نوکرنگی یہ گشے بلے حراب نہیں منیر شاعری شر رہے پدا چھدو رند بیا منا درستا کلیں ورنہ ہانی شاعریہ خالق ارمان شاعری گزر بھی پرچہ کہ خالق بڑے بڑے اچھے خیال پیش کا اچھی حبر کاری کچھ ہمیں خیال من پیش کو نکتا کا خالق ارمان آچے موچ دستا ہمیں دا ہوتی نمگا بلے پدا باہرنا کہ منی سر کبتا میں دیتا مچارتا انچوی شاعری انچوی مرد جند یعنی اشیانا تکبری ما نہ اشتا گرو نا کیہا نہ وط گلائی ہست اے بچ کے شاعری اے ورنائی شاعری منع سک دوستو بھی نو منیر قاضی اشان چرن اے ورنہ اگر مبجی یا جاورو دنیا اشیاء ہوتی رنگا مرجا اشیاء شاعری باز دے مارو
مطلب کہ اوورال تو یہ مردمانی کے مثال دا قاضی صاحب ہے، منیر صاحب ہے، خالق ارمان ہے، مطلب تیجن دل صدقے کہ میں لفظاں کے ادب اما کے ٹرے کے سرا رو گئے، اما کشکر رو گئے، دنیگت شر رو گئے، شریں ادب ساچک بو گئے، ساچک بوگے لاتی مردم مجھے بچ جگہ ہے منتر گوشانا منظور بسمل اولی کتاب یا اما شعری دفتر کے مونتا اس کی کہانی اسی شعروں میں نہ سک دوست بتگا بلے منظور گوشے مرچنگارو بیگواں ہیں وہ آوڑی شاعری منی دیما آئے گا نا بلکہ وہ لکھی وہ تکرہ ایر کا وہ مجید عاجز شاعری ہم جوڑیں علی جان دادا کے شاعری بنگی جو بندات کے ایر کو تگا ما چارے ما بلوچ سنٹ نئے یعنی میں پوچھتا مردم پیدا یہ بہت شاعرانی تو یکشلا مثال آدھے گا ہے لفظاں تو ناول ہم نوشتہ بو گئے چونکہ منیر بادینی صاحب ہیں یقیناً تو وان ہے آزماں کے ردا وجہ پرواز صاحب ہے نوکیں آزماں کا راستہ کیا نوشتہ کنگا ردا کے نہیں مگا ہم تو سپد بے کہ ہمیں بڑا مطمئنی و اطمینانی ہستے وجہ میں ردا کو بعض دے مارا ہوگا ہے مان ایگا پتر گوشا بعض رندہ ماں کے وش نیوز شتگا من میں ڈاکٹر بامری پروفیسر آ غریبہ منا سوال کو تھا ماں صرف شاعری پیٹ زورتا ماں ردا کو پھگ ڈال چار کو تھا منتر چیا گوشا کہ اے یار دادے تو کا باز کیستی ردا کے نیمگا اگر یہ شاعری جوت کو تھا منی علاوہ جمع جوت دا وقصہ مکن نہ کنے اے یار دادے ردا منا باز دوست با رحیم مہرے ڈاکٹر فضل خالقہ باز چیز نے رشتہ کو تھا ڈاکٹر فضل خالقہ مردم گوشے چو ڈال چار کنگا بلے اے یار داد رحیم مہر و منیر بادینی بچہ چونے یک بلاہیں افسری بوتا صدا سے بہت ناول نوشتہ کو تھا ماں وجہ حیران و تکانسرہ کہ ماں معلوم کہ نظانی طرح جنجال و جیڑا بازاں منیر بادینیا ڈپٹی کمشنر تربت بتا من دیتا پدا کیستی مرد دیما ترشتا سیکریٹری بتا ایجوکیشن منی ریٹائرمنٹ آرڈر آئی اگون دوئیں دستان کو تکا پرچہ منی وقت پورا ہوتا موش ہوتا گا سرکار کر رہا من چاہتا پتا جیڑا و جنجال بھی نا بلی اشیاء چھے عبید مردہ سکباز ناول نوشتہ کو تا آدھے گپی کہ دیکھے مردمی انگا ہستی بلے آنو زندگ نہیں ایچو کار پر بلوچیا کے سید آشمیا کو تا منیالا آئیے ماتو دروار انگا بیداک نبی بے شک یہ ہمارا اگر تو مرچی نہ ماننے تو بعد ماننے بلوچی اولی نازک ناولی آئیے منگوشتو نہ کنا پر جب ماں عدب تو کا انچو دسرہ رنگا نہیں بلے ناولٹی بتا آئیے بونگی جی کتا شر مرچگین کے لفظاں کے ضرورت و درستانی ہستے ہیں کہ ادب ساچے گا ہاں بلے شاعر آزما کار و نقد کار اس صحیح نہ ودے کہ میں یک ردا اوشتا رہنے وجہ بیدار صاحب یہ انوگیں زمانہ گئے وہ حد کئی ضرورت گیشتر ماری شاعر ہے آزما کار ہے یا نقد کار ہے وجہ گپشیں کہ من تی دیمائی گپا چیر دیا نلوٹا کہ منی ہم گرنچی کو شعر و شاعری آئیں گوشے منی دلگوش گیشتر کو شاعری آئیں اور ندکار و کلمکارا گوشا بلے یک چیزی وجہ انگا نزوری میں اتحاستے شرگداری ہے یا نقدکاری ہے کریم دشتی اولی مردم ہوتا کہ آئیے تو کا واجہ امان اللہ گچکی ہو مدنی دستی ہوتا واجہ امان اللہ گچکی شما بلوچان ڈالچار کو تا ہمیں کراچیا نشتا نو کماشیں
باندھا کہ ای مرد میری رو نوش یہ کارکردگی واسطہ شما درا ما شما تی سراٹا پینا بھلے ماں پدا ای تو امان اللہ وجہ امان اللہ گب جا ای مردمانی گب جا مطلب نقدی رویہ ہاں ہمیں ادب تو کا پرچہ دیم رہی نکتا. میں ایک مثال ہی دیں یا وحدے شر ایک رجحانی آئے گا کہ وجہ جی آر ملا بشیر بیدار سرا نبشتہ کو بیدار صاحب وہ بعض وعدہ چی پاد بارے جواب نبشتہ کو یا نہ کو بلے شر ایک رویہ ہی دیما آئے گا. ماں وہ نظان گئے کہ بشیر بیدار شعر ای ڈیفینیشن چیئے کہ من پا تیاب آترا ماندہ تگو نلے زرا. ماں وہ نظان تھا کہ بیدار صاحب آ تیاب ہوں تیلی کی ای رویہ مطلب ای رویہ چوشی تئی گو جیارے وہی مردمانی درمیان لاتی چیز بودتا بلے تنقیدی ای رویہ دیم رہی نکتا اسی سبب چیئے. وجہ عرضشین کہ اولی مردم یہ تو مرد نہیں تھا سکی وہ آنندیں بچ کیا چھتوں پہ ہوتے کٹماہا آئیے نامہ نوری نور محمد اولی منی بارہا کہ یک نبشتان کی اتکگا سکینہ نازے نام سرا بلے دل مراد امبل انچو ٹورنامنٹ ایرکا ولی محمد ہوتے سر نامہ یا روچی حالانکہ تم پا وجہ چوشی تم یہ رندگی اپنا کہ تم پہ مانا چی وڑا ماں یا روچی توربتا سرکپ نور محمد عمرہ وجہ ہوں ہمیں ترندہ پہ چو آما چانا جاؤ اسی بشیر تو سکینہ ناز مضمون ونتا نبشتاک منگو آؤ اسی وہ تنقیدی نہیں ای وہ مرد کو تیسرہ مرد کوئی زال کوئی ای وہ تیسرہ زہری ای ہنچی ہنچی گپ جا یہ گوڑا واقعی وجہ سکینہ نازیت اگر نا وجہ مردمی بری سیاد و سنگتی مطلب انگت گوشا جب ماں آبر چیر دیو کا یہ زبرنا ای ہنچی مردمیہ کہ ماں یک جاگا یکی اسکولا ٹیچر بتگی نظر آبا دے گا یا نیمگی ماں سیادی ہوں دو میں نیمگا سنگت بتگی جدی انو کے تو منا ہوتی لوگا ہوتا آیا بنا ہوتی لوگا بورتا مدر نا سوارک داتا نا تا پچھا میں لوگانی درمیانا چو 6 کلومیٹر پاسلہ بوتا پچھا بعد رندہ مارا ہوا چوشی مردمانی سرا پہر بندی بعد مردمہ اکشت بدکے زہر کے پلانی چمچیا کم دیما روانے گوڑا بعد رندہ قاضی محمد سعید کے انو وفات بوتا وجہ قاضی محمد سعیدہ گوشتا پرواز صاحب تو بشیر بیدارہ دے پدیما ہرچ گپی گوشے بگوش نبشتا مکا یہ پدا پشت کپا ایسا پدا رندہ ایک کرنا چاہیے پدا کہستے مردم شاہ وانا کچھی ماں سکینہ ناز نیا ای زمانہ گا کہ بشیر بیدارہ بی ایڈ کو تھا آئیے ہما کلاس پہلو بتا وہ آئی جنک کو بشیر بعد عزت کو تھا وہ منگوڑا آئیے کہ منی عزت کو تھا منی یلاپا وڑا انہیں بشتائی ماں کو تھے پرواز صاحبہ چی ماں پہلی لوٹا بائدی ماں نام مگتی منو پتا وجہ ہما گاپا کمو جی آر مولا ہما مردم بتا کہ آئیدہ کراچی تئی ہشت چوکا کے گودا یہ بلڈنگ کی نام ہے شیخ عبدالغنی بلڈنگ جو ملاحا چونیائی مکان پاوتا زورتا چیا زورتا من درستیں گپا جانک نلوٹا وجہ ملاحا گوڑا ہمیں دا یہ مکانی پاوتا زورتا دو کمرہ حالی یہ بیٹکی بیٹک بزا میں درستانی بیٹک بتا ماں صحبت سارا چا وابا کے پاس کے مارا بھی جیارا وش نبوتا پرچہ جیارا سگریٹ باز کرسی تھا وجہ ای ترندہ پو منترہ پو ماں کسریش یا مطلب سن گستا نہیں زپرلی زپروں آدھورا وجہ زنگتو سلامت تا رشین ایمبیسیا انفارمیشن افسر بتا تارک روڑا آیا وجہ یک مکان یک بلاہیں دراجیں کوٹی و کمرائی بتا پشتا کسانے نہیں بتا یہ ہمیں وجہ آشیانہ بلبل نبیش ہے انگا دیکھ چیز دی یہ تا رندہ گوشا گو ادا وجہ زپرلی زپرائی زورتا کرائے سرا اسی کرائے بتا تارک روڑ ہے وڑیں جاگے بلے آبری 190 کلدار باز بتا 190 کلدارا زپر بیچارہ چو
मतलब शी के भले वजह मावती गप्पा तो से गप्पा परा दे बाबा माँ असला चिमटे तो तुम पर नूरोमद नामे मर्दे मिसाल देगा ते तनकीद अवाल हा पदा परवाज है अवली मर्दों परवाज साहब तो तीसरा तनकीद को तब मानी सवाल ऐसा कि ये तनकीदी रवैया पर चदीमा नयत का शर्री तनकीद क्या बलूची अदब तो का ये अना परिस्थितियाँ बलूचे मतलब नफ्सियात ची पर चदीमा शुतना को था वजह मन तरा ऐसा खामोश या गप्पी गुस्सा के मर्दुम नवाना तनकीद वास्ता खुले अदब वाना लोटा ये करीम दश्ती गब्बुत गुमा शी बशीर अंग्रेजी सरावना बाजें दसरस नहीं भले कम बाजस्त ओ पर्शियन पारसी उर्दू आखिर सक्जावर बुता बलूचिया वो सक्जावर बुता उसी मनी मैदान हमेशा वाजा अमानुल्लाह हाँ उसी मना सेकेंड आता कि करीम तो शायरी मका हालांकि करीब शायरी दोस्त शेरी सर्रे लेके था तो मनी चीज जिंदे या जिंदे मुज्जती अरवाए तलब मवती सुहादा तई रंदा कब तगा करीम दश्ती पदा असरमंद बुता वो नजदीक बुता वो अनवर शाह कहतानी या कुंचतिया आबुता कोड्डाना अनवर शाह कहतानी के बरी बरी मदित या रद्दी मश होता दश्ता मना मर्दमिया बोगू सी तरह क्या गुस्ता ये मर्दा बिहार गू तो मनी ज़मीन नु बोरता कुछ शिकला था वो थिया वो दौर मोहम्मद ना मैं तो पता ये यार तक आई को पर्चा इतना अराबी उसी अराबी ये गप नहीं माँ अगर ज़मीन तरह मर्ची मदिया मैंने शेर ही बंदी आ सकी वजह सारे इंसान गया सर जब माँ के वाने तई वती इंटरव्यू गुलगदार तो के वती अवली शेर के निविश्ता को गालिबा ये नाम किसते हैं दुनिया हत या यश पेशरते थे कि अवली शेर लिखता गालिब की गानियत ये तो निविश्ता को पता कैसे तो इशारा रात आते का वजह अमानुल्लाह की सरक से चाप बिका जी जी नो मनी जो स्टेशन के तो गालिबा से मुतासिर बुते वो शेर निविश्ता को आया तई दमगा या ई इलाका वंद दमगा चुशी शायरी निश्ता की तरह अट्रैक्ट पे तरह गालिबा अट्रैक्ट को तो ये गीगा निविश्ता को वजह अर्दशी के मान तुमपा के वानगा बुतगा माँ वो उसी तरह हफ्ते भी जमायता के माँ हतकगा अवली शेर के माँ लिख के था या निबिश्ता को था ये नाम था दुनिया ये ज़माना का नोके दौर मानो नदाना हफ्तगी अखबारी बुता या 5 दरूची अब्दुल करीम शोरश व आज़ाद जमाल दीनिया का था इन उज़ तो शस्त ज़माना की आओ सर ये शस्ते ज़माना नहीं शस्ता बिगड़ना शस्ते दुए ज़माना की मतलब सस्ते दौर बड़ा मैं शेर लेके दुनिया मैं राधा नोके दौर सरा ईच गालिब शेरा पेसर है ईच के गालिब तो गीगा नहीं गिफ्ता आओ ईच गालिब शेरा पेसरी परचा ओलोस रंदा दर कप ओलोस सरकारी में आता किया ओलोस जी ये तई इंफॉर्मेशन डिपार्टमेंट गुशे के गुशे अच्छा आ दौरा सीनियर तरी मर्दों ज़ातकार तरी मर्दों अमानुल्लाह गिचकी है ना खैर मैं दुनिया शेर राधा वाजा अब्दुल करीम शोरशाह वो तई आज़ाद जमाल दीनिया पोरानी शेर शेंको इशिया शेंकन का को मर्दों द्रो हैरान बुता मैं वती मेतगा चकर रगा हाँ बाजारा कुछ कला तेगा उसी बशीर गोश्त मैं उछता था उसी तो मर्चा पहलवान पैदों का जागा गिफ्ता हमको छूनी या ये बड़ो मनी वो खुशकिस्मती है वश नसीबी है शिक्षु तो शायरी करे मगर ना शायरी करना गुनाह है उसी तो मैं कौम है तो हमारा अगर नाम और धपकना लूटे मगर ना शायरी जुर्म ही गुनाह है खैर पदा वजह ए सरकारी रसाला के दरकत के नाम है ओलोस चुनिए ओलोस से माना अवाम नो वाजा अमानुल्लाह नाम दर गिफ्तगा या दिगरिया भले अमानुल्लाह वजह सक्की ज़ातकार मर्दमी मन चौंको पर जब मन तुम पे माँ के शशमी जमाए था वजह हद का तुम पे हेडमास्टर पंजाबी या बता न कने कादियानी बेचारा चौधरी अताउल्लाह इसके नाम है इसे होती कादियानी
دو قرآن دو اسلام دو حدیث شے وڑیو ادبی کتاب وجہ بازات ما گڑا روز ہوتا ہے لائبریریا ما کتاب پٹا کتا وانا کتا چارا کتا ما امیدہ مرزا غالب کتاب ایری ما مرزا غالب شعری نقل کو ما تئی کر رہا ہے ابرا شیر ندیا وہی راستی دروگی نہیں ما نقل کو اولوس کے در کپتنا ما واجہ امان اللہ سرامی شعر گویا کاغدیا واجہ امان اللہ پدا تو کہ کاغذ نبشتا کتا اولوس تو کا آیا ما کاغذو چاپ کتا پدا ہوتی جوابوں چاپ کتا گوشی بشیر تو مرزا غالب نبے تو وتی زبانہ بوان وتی زبانہ شاعری بکا تو غالب شعری ترین تک ترجمہ کتا یہ تئی شعر نہیں یہ غالب شعر ہم چیزیں وہاں دیں جی کہ میں کہہ رہا ہوں مردم گوشن کہ بھی کمرشل ادب وہ لاتے چونکہ عید کے کہہ رہا کہ میں ادب بستا آؤ دا مردم گوشن کہ بھی تاکہ تو کمرشلائز نہ بے تو یہ ادب بھی عید کے چیز بھی با تو دیبرئی کو اتنا کھنے آیا کمرشل ادب تی خیالہ بھلوچی واسطہ علمی ہاگا ہاؤ گوڑا یہ نپ چیاں ہاگا ہن گوڑا یہ نقص چیاں ما گوشا وجہ ادب ہما پاکین و صحافین چیزی نا کہ آوادی کمرشل بو گوڑا آئی ارزشت پشت نگپی البت ما یک چیزی چو چارگاں ہاں و گندگاں ہاں میں سیاست میں ادب بچہ شرری سیاست ووٹو الیکشن ہے نا ہما چیزا کہ تو شرری سیاستی ببوشے آگوں ادبا امگرنچے جو جتا نہیں آچا ادبا جتا نہیں ادب چا سیاستا بلے سیاستا تو صرف جتا نا اوٹ گچینکاری یا وزیر و غزیر بوگے حساب نہیں نو کمرشل ادب منی جندہ بلوچیتو کا تو دلگوش نہ کتا پر جب میں سکی وانوں کی مردمی نہ منتر گوشا منی پد کپگے یا پد منتگی یا مسترین سواب ہمیشی نا کہ میں کم وانا بلے کمرشل شر پا سوداگراں پا کلمکاراں آکے قلم عظمتائیں آکے زبان عظمتائیں آکے لفظاں کے عظمتائیں یا اما چیزاں گیشتر ترجیح بداں صحیح اہم بردو بالا بکا باقی پشکب تک کمرشل ادبنا بعض مردم وشکن کے واسطہ پاوتا جوانے منصبی گرے کے واسطہ پاوتا ذرے گرے کے واسطہ بعض مردم دگرہ زان بشتا کا کہ مائی مردمہ زا دیا یہ واجکارا یہ گوڑا گیشتر من دپا بندی بدیں حبر نبشتا کا اشی بلی یہ مردم دپ بندگی ہے گوڑا یہ اب کمرشل سنسارو کہ تو شرری جوانے منصبی گرے کے واسطہ یا پا ذرے گرے کے واسطہ تو کمرشل جوڑ بے نا بلے ماں وطی پیشی مردم کے وانتگا آج اسے مردم نبوتگا انو ما گندگا ہاں ما ناما کسی کا گرگ نلوٹا بلے بعض مردم زاو بد کا زاو بد چیا کنے نو دیما کا ہے وجہ ماں گندیں کہ فیض احمد فیض چونکہ تی پسندیدہ شاعر ہیں تو احمد ندیم قاسمی ایگو ترقی پسند تحریکا گو ہم گرنچ بودتگن بلے ماں گوشے ماریں بودکن چوشنے کہ یا وحدیت کا پدا اشاری سرا رومانیت کستے ساچان بودتا گو آ کستے ترقی پسند ادب ٹریکا چی درد کا گا
آیا بلوچی تو کا بلوچی ادب تو کا ہم چوشن جہلو برزی شعری ادب تو کا تو دستا یاد کا عطا بکر توتی جندیں جیار ملا قاضی صاحب ہیں بچا مانگوں تو وجہ ایسا کیا گپی جنک لوٹا کہ حسن تو شر رنگیوں گست کنے حسن او کہستے ادب حسن و انقلاب یک دو میگا گو ہم گرانچا انقلاب نا مرچا ملو کا آشوب کتا نا وہ دیکھے دومی سیمی نامی نی نو پیز بتا احمد نظیم قاسمی آئیے سیاست نہ کتا آئیے لفظاں کے نیمہ کا دل گوشداری کتا پیز صاحب کہ ماں چرائیہ ساکا سرمندہ ماں احمد ندیم قاسمی ہوں ساک وانتا وجہ ماں اردو شاعر درو وانتا گا پہلے گوشی احمد ندیم قاسمی گوشی جس بھی پنکار کے شاہکار ہو تم اس نے صدیوں تمہیں سوچا ہوگا یعنی بری بری یکرندی مومن خان مومنہ شعری گشتگا یا غزلی تم میرے پاس ہوتے ہو گویا جب کوئی دوسرا نہیں ہوتا مرزا غالبہ کو مومن میں سجی دیوانہ تردیم لئے شعرہ مناب دے احمد ندیم قاسمی اسی کے جس بھی پنکار کے شاہکار ہو تم اس نے صدیوں تمہیں سوچا ہوگا تو مرد پکرا بلے متر یک گپی گوشاں کہ میں دو مردم سکوانتا غالبوں وانتا بلے میں چاہتا بری بری چمری پہماؤ ڈننے ہی ورد پدا گوڑا پیز احمد پیز نن مم راشد ای دوئے میں سکوانتا گا راشدوں بعد وجہ یہ بلاہیں شاعری جی وجہ تو کستے ہیں راشد گپا ہے تو کستے ہیں شانی گپا ہے ماں پتہ کہیں بشیر بیدار سرا گپا بشیر بیدار 960 زمانہ کا کستے ہیں شش پیسر شاعری کا دیمانی بلے 980 زمانہ کا پد بشیر بیدار شاعری سک باز دیما کہتے ہیں اور ورنہانی دلے توار جوڑ بھی آیا اشی سواب اما 960 زمانہ کا سید آشمیے گوتے گوما کاغد و خراج بودتے کہ یہ طرح سکیندہ تو گشتر ہوتی ہے اما نبشتہی رفتار گیش کت یا ہگا نا دیکھے سوابیات وجہ اشی کہ یکی ہوا سید آشمی انچی بنی آدمیہ کہ آئیہ سک مرد میں دل بڑی کتا منی اولی شعر اولی نبشتہ کتا کی شعر کہ تم پہ اسکولا یا تم پہ دربر جاہا ما اب تو بھی جماعی تابان گیا بودتا گیا ہمیں دنیا استی مجھے سید ریپرنس لائبریری کتاب جہاں سبا دشتیاری مجھے اشیاء بعض کمال ہے مجھے میں تر رہتا ہوں گا رہتا گا پرچہ منہ یاد تھی تو مرچی نبشتہ کتا میں یہ کتا لوگا گار بودتا گا پد نجتا منی چچو شعر گار وجہ چچو شعرانی بند کم وڑا ماسٹر محمد حسینی تم پاستا یہ تم پہ ڈاک باہر کو تم پا یا ڈگاری نامی قبری سردار نادل شاہی بودتا یہ تو کہ تم پر نوک پترے یہ چگوگی ہے ٹیمہ کا چی نا وجہ تئی پلا آباد رجا تو کھائے ہمیں شیپا چے نوک پترے ایک دے آجی نور محمد نائیں بچ کے نیستین دکا نیستی ٹیل میل باکا دیما ڈگاری چولیں یہ مسجد تے نام لیوارے مسجد سے لیوارے رچکی بودتا یہ قبری ڈگر نادل سردار نادل شاہ بودتا چیرہ دیگا ماسٹر محمد حسین آنو زندگ دائیں ڈاکت کا ڈاکے ابھی پیل کی بودتا یا تیلی بودتا یہ پچ کتا کو مادروش تاتے گئے بلکہ بیس یادی ہے سنگتی ہے کاغدی کے مچھری اجاگی نبشتے ہیں بشیر بیدار پشتا نبشتے ہیں سید آشمی وشی بیا بشیر تے کاغدی ماں وجہ میں کاغد زو نو ہمیں ڈگار آدھی میں تم پہ ہمیں جوتا چکائیں ماں کاغد پچ کو وشی بشیر تو مولا پادولے ہلکے مرد میں تئی شاعری میں وانتا تئی شاعری
بات شرری بلے جہد بکا شاعری بکا تو پازولے حلقے مردمے وہ منا دوست بودتا یکی وہ اشیا منی دل بڑی کو سکی کاغدہ دومی اشی ارواد دا کہ کریم دشتیا کیچا منا دیتا وجہ اے مردوں منی دل بڑی کتا سک پدا وجہ مات کی دہے امتحان تربتا بودتا میں تم پانا بودتا منا شعری گونے نو دیوانا تم پہ بچک میں اما کے ہم جماعے تمشی بشیر تو شعرہ بوان کریم دشتی وجہ کلاتو کا مڈل اسکول ابھی تا ایڈ ماسٹر کلاتو کا بلے منچارے یہ مرد مزاجہ مگندہ یہ نوکری والا مزاجی نہیں اشیا عبدالقادر جوشے ہوٹل تک مشہور ہے وجہ کیچے تو کا تو جوشے ہوٹل کو حلاس قریب آمدہ کسانوں کی کوٹیوں کی زوئی کتاب چاہی جوڑ کو خوشی بشیر تو اروادی امتحانہ کے دے چکاسو مکاسا ہوتی ہے بڑا بیا پتہ منی کتاب چاہا منا یا مردمیا گوشت کہ ادا استی نا مولا بگیلا یا مردی مشہورہ مولا بگیلا کیچے تو کا وجہ جوئی تتکا بلاہیں جوئی بوتنو کانو کاریزانی دور شو مولا بگیلا یا منترہ بگوشا نا تو کہ کیچے بادارہ ایر کپے روے دے بگتا گڑی چوکی نکنا گڑی چوکی کر رہا ہے مردی بوتا اسے نانو ناروش تٹکوتا اسے نام بوتا مولا بگیلا ادا یک موچی نشتا وجہ پٹانی بوتا اسی شعر ودن و بندہ سکسا برے مردمہ وجہ سنگتاں بو منی پجارو کی کو اسی طرح شعر گو منگو چارتی اسی ایچ آگاتی شعر ودن شر بلی میں بلوچی نظانی میں بلوچانی دمگا اداتی وزن کم کی چو گڑبڑ کنگائیں پدا مارچی نے بشتا کتا میں کریم دشتی ہوں پیش داشتا وجہ کریم دشتی عمرہ گوما چو دل رنجی و دل آزاری اب تک تو تھی نام بشیر بیدار پر چاہیے کتا منگو وجہ چیا ما ششمی جماعتا وانگا بودتگی ارکسی نام اولی عرب کے چمائی شروع بودتا اس کی دے میں ہوتی ہما پد نامہ وڑا بکا ما بشیر بیدار کتا گوشی بابا بشیر تو غلط کتا بیدار تی پتے نام کے بتا منگو تاج محمد مشہور بشیر تاج ہی بکن شکتر ہیں یہ بیداری چیز بیدار کتا منگو وجہ منو مرچان چو مشہور ہیں گوشی تو دنا چاہ مرزا غالبہ مشہور تری مسترین شاعری ہے منگو چیا گوشی غالبہ یا دوریا ہوتی نام کتا اسد اللہ خان اسد بعض وعدہ چرند کتگی مرزا اسد اللہ خان غالب تو انگت یہ بیدارہ یلد دے منافشی تی پیتے نام تا تاج محمد بشیر تاج ہی بکا یا بشیر تاج محمد ہی بکا یہ بیدار چی کہ زندے جتا جتائیں تھک ہستا وہ جب بشیر بیدار ایگون لفظاں کا امگرنچیے سواب چی ہیں تا زندے دگے پیڑا پر چینا شد آیا یک آسیں ویلی ہے یہ آسیں کسیت کے تو بلوچی لفظاں کے نیمگات کے وجہ ماں وہ تو ہمیں خبرہ کنا و ہمیں عرضہ کنا کہ ماں گپے چیردیوں کا یہ سخص ہوستا اسی مسترین سبب یک جنین آدمی کہ ماں ہمسرو بودتگی منی میتگے مردمی بودتا بلے میں درمیاما ایچ وڑے ہم گرنچی دگے نبودتا آیا شب کے کتا سرشب آبری وجہ پسیل نبودتا بان نبودتا پسیلانی بدل پل بودتا نو میں پیت ہوا محل کے کماش بودتا آئیے پلی بودتا او منترہ گوشنا کہ میں بلوچی لوگانی سے قسموں سے باہر ہاں یا کیا آپشن ٹپو یا کیا آپشن ہر پشت یا کیا آپشن کولندری
یکیا کلندری لوگی کے بوتا وڑا بدا شرن لوگی بوتا وڑا امی جنین آدمی تو موشا جنے کوئی بگوشی ما بلے عمر بوتگی امسر بوتگی آیا منا سک دوز بوتا منا آ سک دوز بوتا وڑا ما شپا وتی ودار ایکتا کے پلے پلا کچھا نندے ہوتی گپان جنے بلے ای ابرا اللہ زاں منی ذہن زاں منی ضمیر زاں آنو زندگ نہیں منی علا منا ہوا آئیے او بالا گپتا وجہ وڑا ما دوئی نشتگیں میں کونڈ ہم نہ روک کے تگا ما دیں پا دیں بوتی آنو کہتے من تو چون نشتگیں گپا ہیں اسی بشیر منا سانگ کا او منا سانگ نکنے گوڑا ما زندگ نباؤں منی سرا اچھے مردی مشن کی منا دوستی کسی نہیں منگو بچے ماں چوشی شر رنگی چوشی برہداریں ورنائی نا اسی ابر شر رنگی ہے نہیں برہداری ہے نہیں یا میر و معتبری و واجکاری ہے نہیں منا تی جن دوست بھی منگو منا ہوں ترہ سک دوست بھی بلے مرچی کسوتی مستر وطن ہے تو وہ تی پہ تو ماتان جو اس کا منی پہ تو وجہ اما عمرہ مرتا کہ میں دنتان نہ پروشتا من دنتان رندہ پروشتا منی مستر و کستر درو مارا مستریں گوھاری بوتا اور میں مستر و کستر میں مستریں گو ای بندو بطل بازینے ما چمی گوھارا در مرتبہ پورا ای لفظاں کا گو ہم گرنچی یکی وہا عشق پدا دومی مطلب تی لوگے ماحول کے ماتا چی بطل ہو ای چھاچ ہوئی چیزیں بچوں کی ماتا نا مستریں گوھارا جی آؤ ماتا اچھ نظام تھا وجہ ای بندو بطل ما گیشتر چوتی گوھارا وجہ سکتا گا منی مستریں گوھار بوتا نو زندگ نہیں آیا چیرن ماں و درستری کستری مردم گوڑا خیر ماں یک روچی ہوتی گوھار کر رہا ہمیں ذکر و بیان کتا کہ شما اگر منا سانگی دیئے گوڑا ای جنکو اما سانگ کنا چی بشیر تو دانائی مردمی نئے اس تا چیا گوشی ای میں مٹ نہیں مگو چیا میں مٹ نہیں میں مٹ تھی او شما رگو ریشگان سرا اعتبار کنے مارا بعدی رگو ریشگی ما یار رگی تھا ہو کہ تو گوشی نا مائی گپا نماننا پرچہ نماننے گوشی تائی پیت کے مرتا ترہ منی مردیں آدمہ زاماتا یعنی اسکولے تئی خرچ تئی وانگو زانگے خرچ مگو بلے منی ملک کو ڈگاری گونا منی پیتو آمی میتگے معتبر بوتا اچھا درستہ مستریں زمینداری بوتا اگر منی ارچو درچہ تئی مردیں آدم کشگائی میں آہو میں وطی وجہ وارسی بوتا گوشی نا ما آئے گا پانا مانا من دروہا جو اس کو تگا گوشی تو عجب پیسلہ کنا گائے وجہ گوڑ سرا اما جنکو جنین آدم ماتت کا ملوگا گوشی منی چوکا گر بستا کہ بشیرہ بیٹھہینے اگر نا گوڑا من ندانا ما زہر و وران یا شما دیگے مردیں آدمی منی سرا موشے گوڑا من دیران زندگ نبا یا صحابیہ نوم اے بنے کجان دور ہے حبرے ما چارمی پنچمی جماعی توجہ وانگا بتگا مارا سے لوگ بوتا ہمیں پلے توکا یا کلندری بوتا بزا آمیں وابجا بوتا دومیشی مارا یا ٹپوئی بوتا بری بری ماں واش ہوتا گا ہمیں ٹپوئی تا نشتگا کلم و کاغذ اردو نے بشتا کتا وجہ آواز زمانہ گا وجہ اسکولے گا ما اردو شر لکھ کے تھا جا تو پتہ اردو بتا گا شر وجہ مانو کمو دیما جزیں یہ شرن کے توش پوش در گوشت کے ماں چون لفظاں کے پڑات کا دین طرح روئے بزر نوکیں دورہ یا زمانہ گا شرگدار گوشت کے شرطر شاعری داخلی آجو ہیں بزا آزادیں اما کے جذبہ گا بنی آدم در انگازہ کے نامے
بلے وادی ماں بلوچی شاعریہ گندیں گڑامی سمابیت کے بلوچی شاعریہ گیشتریں باہر یک آسے نظریہ یہ بندوں کے آتوری عطا شاد شاعری بھی گلخان نصیر شاعری بھی یا تیو کریم دشتی شاعری بھی اسے سواب چین اسے سواب اسی کہ ماں گیشتر نا داخلی آجوی من تو یک گپیو پیسرا شروع گون تو گپ جا کہ منی یک کتابی کریا ابنا جی ہو من نامہ کتا اوا جنین آدمے ہما مردم نامہ کہ من شاعری سکین داتا تنو یا کس ندا کہ ایک کیا گوشگائی نا تئی دیما ماں ہوتی ہے چھوڑی ابر چیر دیا نلوٹا ہوں میں چیر دیو کہ مردمی ہم نیا نوشی خارجی شی ماں بلوچ قومے بلوچ راجے بزگی کے دیتا نا نو ماں ہما حسابہ شتگی نا اس تو منی شاعری افغان نا آئی تو کا راجی شاعریوں بازی جاہی طرح کستے اما داخلی ہے کہ تو گپا کنگا ہے آستا وہ منتر گشانا مرزا غالب بلاہیں شاعری بلے من چونکہ پیدا چھے اثر مند ہے نا من چارتا ہی گمے جانان و گمے دوران امتزاجی شی شاعری گمے جانان و گمے دوران امتزاجی پیزا مت پہ مجھ سے پہلی سی محبت میرے محبوب نہ چیا ای دوران ایشیا لینن پرائز رستگا پہ صاحبہ حالانکہ لینن پرائز وجہ آپ مرد مندہ نہیں تو ونتا نہ ونتا ما آؤں ونتا مخدوم محی الدین ساکشیہ شواز کا شی آج کی رات نہ جا یہ مخدوم محی الدین اچھی بلائیں کمیونسٹی بودتا سر کہ لینن پرائز دیا گی بودتا ہمیں مردہ مخدوم محی الدین بلے یہ وفات بو آج کی رات نہ جا اتنگا ایشی ہے یہ نظم مننو سیاہیں شپانی نوک تو میں دیدگانی روک تو مرکا مجین او مامیت مرکا مجین او مامیت انگت دلے بندوق تو بانور کند سیاہیں شپان بانور کند سیاہیں شپان صوبے ہوا سالوں تو بانور کند سیاہیں شپان صوبے ہوا سالوں تو تامور زندے را سراں تامور زندے را سراں چو شب چراغا روک تو درشان نکن درداں بشیر دردانی ماروک تو ہسٹری میکر بلوچی